ڇڏيو. وڏو مال آ ڀوتار، هي بينڪ آ. بينڪ آ يار، ڪمال ٿو ڪرين يار اسان. هاڻي ڳالهه بابا توهان وڃوس يار، وڃوس بس. هاڻي ڳالهه ٻڌ، اسان جي منهنجو به نالو سردار چيگم خان آ بابا. هاڻي اليڪشن به هلي ٿي، پئسا به ڏيڻا آهن ماڻهن کي. ها ته پوء مان ٿوري پئسا ڏيندومانء ته توکي يار، مان ڇا ڪيان. بابا اهو هڪڙي ڏينهن جي لاء وڻ اسان کي ٺيڪي ۾ ڏي بابا. يار هڪڙي ڏينهن جي لاء توکي مان وڻ ٺيڪي ۾ ڏيان، توهان ڪچا پڪا سڀ پٽي وڃو يار. نه نه ڪچا نه پٽينداسين، ڪچا نه. هي يار تنهنجو جيڪي ملا آهي خير ڇا آهي اهو؟ هي منشي آهي منهنجو بابا. يار منشي هي ڌوڻي ٿو ڪچا نوٽ ڪري پون اسان جا، پوء هاڻي اسان کي بابا مان نه نقصان آهي نه بابا، هاڻي ائين ٿوري آهي. آڻائيندومانس، تون هڪڙي ڏينهن جي لاء اسان کي ٺيڪي ۾ ڏي بابا، گهڻا وٺندين؟ وٺندي سائين هاڻي مان ته تقريبن مهينو لک روپيو ڊيلي ڪمائيندو آهيان بابا، ائين ناهي. اڙي منشي لک روپيو ڊيلي ٿو ڪمائي، پوء اسان کي وڃي 5 لک قرض آهي. ها ٻيو ڇا ڪرڻو ڀوتار، هاڻي ڪرڻو ڇا؟ ڏيونس 10 15 20 هزار. ٻيو ڇا ڀوتار. اڙي بابا هڪڙي ڏينهن جي لاء اسان کي ڏي ٺيڪي ۾ بابا، گهڻا وٺندين ڳالهاء. سائين تون وري ڪهڙو سڃو بکيو آهين سائين، مان کي هڪڙي ڏينهن لاء تون وڻ ٿو وٺي يار، اسان کي ڪمال ڪري ڇڏيو ٿي تون. بابا هڪڙي ڏينهن جي لاء ڏي، توکي پنهنجا پئسا ٿا ڏيون. سائين هاڻي هڪڙي ڏينهن جي لاء ڏيون ته ائين نه ته ٿئي هڪڙو قبضو ڪري ويهي رهين پوء چوين يار هي منهنجي ابي ڏاڏي جو وڻ آهي يار، جيئن هاڻي چوين پيو يار. نه نه آهي ته ابي ڏاڏي جو، پر ڏي ته توکي ٿو ني. يار ابي ڏاڏي جو ڪيئن آهي يار، وري هاڻي به اها ئي ڳالهه ڪئي نه ڏسبو. ٺيڪي ۾ ورتم ته موٽائي ڏيندومانء نه ڀيا، ائين ڪيئن؟ هائو. ها. ڀلا هاڻي ضامن بامن ڪو اهڙو ٿيندو نه؟ ضامن هي منشي منهنجو ضامن آهي بابا. هائو هي منشي کي مان سڃاڻان ئي نه سائين، تنهنجي عزت مٿي آهي نه ڪو يار. ته پوء بس نه وٺ نه پئسا. هاڻي ڏيو سائين، هاڻي 50,000 ڏيو، توهان چئو ٿا نٿا مڙو. 50 جو ته توکي فائدو آهي نه سائين، لک روپيا ڏيندو. 10,000 وٺ نه، صبح سان آرام ڪر وڃي، اسان پاڻ لائينداسين. بابا هاڻي ڳالهه ٻڌ نه، پوء ٻن ٽن ڪلاڪن جي لاء ڏيندومانء يار. هاڻي تون به ڏي سڄو ڏينهن، ڏي سڄو ڏينهن بابا. 20,000 ته ڏيو نه سائين، 20,000 ته ڏيو نه. منشي پوء به 80,000 جو فائدو آهي. ها پوء به آهي، فائدو آهي وڏا، بس ڏيوس. ڏيوس ته 20,000 رپيا هتي. 80,000 جو فائدو آهي. ها بابا هي وٺبو نه سائين، پوء هاڻي توکي ڪهڙي خبر. هي سائين هاڻي 5-5 هزار جو نوٽ توکي به ته آهي سائين، توکي ته الله جو گنج آ. مان سردار آن چيگم خان، توکي به ته الله جو گنج آ ڀلا تون اسان کي. هاڻي اڄ منهنجو وڻ ٿي، صبح هاڻي سڄو بابا هاڻي ڳالهه ٻڌ نه، صبح جو وٺجانء جي مون کان وڻ. سڀاڻي صبح جو مان ايندس انشاء الله توکان وڻ وٺندس. منشي کي چئو ته بابا هي ائين نه ڪريس. سڀاڻي ڇو؟ باقي ٻئي ڏهاڙي اچي وٺجانء نه سڀاڻي. بابا هي هاڻي ته نه لائيندو بس ته. نه بس هاڻي ڪهڙو لائينداسين. ائين نه ته مان هيئن وڃان ته ڌوڻي ڌوڻي هن کي. نه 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 سڀاڻي اچ، نه لهندا نه لهندا اڄ. سائين هاڻي ٿورو هيئن ڪجو نه، پوء هن کي ڪلاڪ کن ٿورو کير وارو پاڻي پيائجوس. کير جو پاڻي؟ هائو سائين، ته اڌ مڻ کن پيائجوس پوء تان جو انشاء الله. کير جو؟ هائو بابا ائين ٿوري آهي. وڻ کي پيايون؟ پيندو آهي نه سائين، ڪيئن ڏيندو آهي باقي. اهي وڻ کي پيايون يا پاڙي ۾ ورهايون؟ سائين هي پيندو ته ڏيندو نه بابا، هاڻي توکي وٺڻا آهن يا بس هاڻي توکي ڇا ڀلا ائين. کير ٻڪري جو هجي يا مينهن جو؟ ڇيلي جو هجي بابا، مينهن جو پيندو نه. هاڻي تون يار ڪمال ٿو ڪرين، قسم خدا جي ڪهڙي ماڻهو آهي يار. اهڙي اهڙي جوان پيائيس بابا، اڌ مڻ کير پيندو ته تون معنيٰ ائين سمجهه 2 لک به وٺي سگهينس ٿو. هائو بابا ائين ٿوري آهي. اڙي منشي جي بابا، اچ هلون بابا، کير جو بندوبست ڪيون. پاڻ سائين مان هلايان ٿو، ڳالهه ٻڌو. اسان به هلون ٿا بابا. تون ڪاڏي سائين؟ کير وٺي چئون ٿا. کير وٺي پيايو سائين، هاڻي اڄ به پيايان ٿو ته پوء به پيائيندومانس. هائو سائين، پوء ته توهان کي ڳالهه ٻڌ نه، 2 لک کان مٿي ڏيندو. اصل ۾ ڇا آهي نه، هر ڪو لالچي آهي سائين هن دور ۾. هاڻي کير پيتو نه توهان هن کي ٿورو اڃا وڌيڪ لالچ ڏيندو نه ته ائين سمجهه وڌيڪ پئسا ڏيندو. هتي رکي نه ماڻهو کير پيار. مان سڀ توکي ڀلا پنهنجون ڳالهيون ڏسيان ڇو ٿو، ائين نه ته هاڻي پاڻ کي دف ڪرائي ڇڏيان بابا. بابا هاڻي ماڻهو کير ته پيايوس ني. پيايوس سائين، هاڻي توهان مڻ پيايوس باغ کوڙ اٿس، پوء خبر پوندو نه سائين توهان جو. اچ منشي ماڻهو کير جو ٿا پيائي، 2 لک وٺونس. ها منشي، اڄ جي هي ماڻهو اسان کي 5 لک روپيا ڏئي وجهي. عيد ٿي عيد ٿي ويندي بابا، عيد ٿي ويندي. هاڻي هيئن ڪر منشي، پهريون ته تون مون کي اهو ٻڌاء ته هن وڻ کي تون رات کير پياريو هو يا نه؟ ڀوتار مان ماڻهو کير جو وٺي ڪري هن وڻ کي پياري، مان سڄي رات وڻ جي سامهون ويٺا پنهنجي ننڊا ڦيٽا هن مان. هي شاباسي، هي شاباسي منشي، لک روپيو تنهنجو آ، لک روپيو. ڏيندو سائين، سائين ڪنهن ها وڇا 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 لٽو وڇا، جلدي ڪر ميڙ ته ڳنڍ ڀريون. بيٺو آ. ها تون ڀر ڳنڍ ڀر، جلدي ڪر. ها ها ها. اڙي منشي. جي ڀوتار. ڏي خبر گهڻا لک لاٿئي؟ ڀوتار هي ته ڪجهه به نه، ڪاري آيا ڪک ڪيا اٿو بابا، هي ڀلا توهان ته دوکو ڪري ويو. چريو آ ڌوڻ ڌوڻ. مان هتي پاڻ ٿڪي پيو آهيان. ڌوڻو ڏي، ڌوڻو ڏي. اڙي ڇڏ هن کي، ڇڏ ڌوڻي کي. هن ڀڄ ڀتر کڻي آ، ڀتر هڻيس ڀيڻا. اوئي. بس ڇا ڪري ڀتر؟ ڪريو؟ نه ڀاء ڪاٿي؟ ڪري نه ڏس مان کي ٿا لڳن ڀتر موٽي. او نو. او بس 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 بس. هيڏي ڪاڏي ٿو. ڀتر اوڏي پٽ. ڪا شيء به نه ٿي ڀتر. واري مل ڪري هاڻي اچن منهنجي اچي پئي چيڪم خان جي فيصلي ۾ مان به سڃاڻان ٿو. پوء ته سائين هاڻي بابا مون ٿا. پوء ته رنگ ڪندومانس منشي. پوء ته هاڻي ڪي ڇڏيندين تون.